السلام علیکم ناظرین، میں ہاں کائنات ملک۔ جناب، اڄ میں تہاݙے نال ڳالھ کرݨا چاہساں، بڑی اہم ڳالھ ہے اور اے صرف ڳالھ ہی نہیں بلکہ سوچݨ دی وی ڳالھ ہے کہ اساں تے تہاݙے درمیان وچ دشمن لوگ موجود، ہر ویلے موجود ہن اور او چاہندے ہن کہ ساݙے تے تہاݙے درمیان دے وچ بد نظمی پیدا تھیوے، جناب، ماحول جیڑھا ہے او امن آلا خراب تھیوے اور آپس وچ لڑائی بھڑائی شروع تھی ونڄے۔ جناب، کیوں جو مختلف پوسٹاں لڳدے ہن، مختلف لوگیں دے ویوز ہوندے ہن، مختلف لوگیں دے خیالات دے ہوندے ہن، مختلف لوگیں دے اپݨی سوچ ہوندی ہے اور لازم نہیں کہ ہر سوچ جیڑھی ہے ساݙے مطابق ہووے یا جیڑھا کجھ اساں سوچوں اوہو تھیوے، کیونکہ اللہ تعالیٰ نے انسان کوں الگ الگ پیدا کیتے تے الگ الگ سوچ دا مالک وی بݨائے سی۔ تھی سڳدے او اپݨی جاہ تے درست ہووے، جیڑھی چیز ساکوں پسند کائنا آندی پئی ہووے، او ٹھیک ہووے، یا جیڑھی ساکوں پسند آوے تے ہناں کوں ٹھیک نہ لڳے، اے تھی ویندا رہندا ہے۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے ہک ڳالھ تے متفق تھیندن۔ جناب، تے میں ایہو کجھ آکھساں کہ جتھاں کوئی شے تہاکوں پسند اگر نہیں پئی آندی، چاہے او پوسٹ ہے، کوئی پروگرام ہے، کوئی وی ڳالھ ہے، تاں تساں اپݨا ریئیکٹ جیڑھا نا ہک سلجھے ہوئے انداز نال کرو۔ ہک پڑھے لکھے، ہک بحیثیت ہک مسلمان، صبر برداشت دا مظاہرہ کریندے ہوئے ہک اتنے پیارے انداز وچ ہوں ڳالھ کوں تساں ہائی لائٹ کرو کہ پرلیں دی اتے جناب تہاݙی ڳالھ دا اثر تھیوے اور اگر او غلطی تے تو اپݨی غلطی سدھارے، نہ کہ ساݙے درمیان جیڑھے شر پسند عناصر ہوندن او ڳالھی گلوچ شروع کر ݙیندے رہندن اور او چاہندن کہ لوگیں دے جذبات کوں بھڑکایا ونڄے، لوگیں کوں اموشنل کیتا ونڄے تاکہ اے وی ڳالھی گلوچ شروع جو کرن تاں انہاں کوں وار کرݨ دا موقع مل ونڄے، کیونکہ او ول تہاݙے ہی وچوں ساݙے تساݙے درمیان وچ او چھپے ہوئے دشمن لوگ موجود ہوندن اور ہر ہنیں گروپیں وچ، ہر ہنیں پوسٹیں وچ، ہر ہنیں جیڑھا نا ایکٹیویٹی وچ موجود ہوندن۔ بظاہر او ساکوں اپݨے دوست نظردے پئے ہوندن، لیکن او دوست نہیں ہوندے۔ او ہی انتظار وچ ٻیٹھے ہوندن، ہی تاک وچ ٻیٹھے ہوندن کہ جناب کوئی ایسا پہلو انہاں کوں چاؤں اور ہوندے اتے جناب او شور شرابہ کروں اور لوگیں کوں اپݨے نال ملاؤں۔ جب ہجوم مل ویندے تاں ول انہاں کوں فائدہ مل ویندے کہ جناب او آپس وچ لڑائی بھڑائی اور ماحول کوں خراب کرݨ دا۔ تے جناب میں ایہو کجھ آکھساں کہ کوئی وی پروگرام ہے، کوئی وی پوسٹ ہے، کوئی وی ڳالھ ہے، اگر تہاکوں پسند کائنی، تساں اوندا اظہار ضرور کرو، لیکن ہک سلجھے ہوئے انداز وچ، ہک اچھے انداز وچ، تاکہ تہاݙی ڳالھ پرلے دے دل کوں وی لڳے۔ اگر تساں ڳالھی گلوچ دے انداز وچ، بدتمیزی دے انداز وچ یا ٻہوں غلط قسم دے حربہ استعمال کریندے ہوئے تساں اپݨی ڳالھ، اپݨا ریئیکٹ یا اپݨی نفرت ہوں تک پہنچیسو، تو او کݙہیں وی تہاݙی ڳالھ کوں، مطلب، او نہ سمجھسن، بلکہ تساں تو انہاں دی نظر وچوں ڈھہہ ویسو۔ تے اپݨا مقام انسان آپ بݨیندے، اپݨے لفظیں نال، اپݨے کردار دے نال تے اپݨے انداز دے نال۔ انداز اینجھا رکھو کہ دشمن وی جناب تہاݙی تعریف کرن اور کوڑی کوں کوڑی ڳالھ وی مٹھے انداز وچ، شائستہ انداز وچ کریسو تاں اثر رکھسی۔ جی سئیں، ایہا ہی میں جناب میسج ݙیوݨ چاہندی ہم کہ ماشاءاللہ تساں ساریں دی مہربانی کہ تساں پروگرام کوں بڑے غور نال ݙیہدو اور اپݨے کمنٹس کریندو، لائک کریندو، بڑی خوشی تھیندی پئی ہے۔ اور ساݙے سرائیکستان پیج اور سرائیکستان یوٹیوب چینل ماشاءاللہ ݙینہہ دا ݙینہہ ترقی کریندا پئے۔ او صرف ترقی دا راز جیڑھا ہے زینہ، او تساں ہو، کیونکہ تساں پسند کریندو، تساں اوندے تے آ تے اپݨے اظہار کریندو، کمنٹس کریندو، لائک کریندو، تاں بڑا اچھا لڳدے۔ تے ایویں ہی تساں ہمیشہ لائک we کریندے رہو، کمنٹس وی کریندے رہو، اپݨا تجاویز وی ݙیندے رہو کہ اساں اینکوں مزید کیویں بہتر بݨاؤں۔ اور میں ہک ڳالھ ٻی وی آکھݨ چاہساں کہ جناب، سرائیکستان جیڑھا چینل ہے، اے کہیں پسند ناپسند دا جیڑھا پابند کائنی۔ اتھاں ہر قسم دا، ہر پاکستانی جیڑھا عاقل ہے، بالغ ہے، جیڑھی سوچ رکھدے، جناب، او چاہندے کہ او اپݨی ڳالھ جیڑھی ہے کرے، او علاقائی مسائل دے اتے کرے، او علاقائی دے سیاستدانیں دے روییں تے کرے، او ملکی سیاست تے کرے، او مہنگائی تے کریندے یا کہیں وی ظلم، ناانصافی، کرپشن دے خلاف اگر آواز بلند کریں تے اساں انہاں کوں ویلکم آہدوں۔ اساں انہاں کوں آکھسوں کہ جناب آؤ اور تساں اپݨی ڳالھ کرو اور بلا جھجک اپݨی ڳالھ کرو۔ اے چینل صرف تہاݙا ہے اور تساں جناب آ سڳدو اور اپݨی ڳالھ کر سڳدو بلا جھجک، بلا خوف خطر۔ اور جناب، جیڑھے کچھ لوگ آہدن جناب، اے الزامات ساݙے اتے لڳدے پئن اور اے چینل کوں ہائی لائٹ کریندا پئے۔ جناب، الزامات اگر تہاکوں کئی وی شخصیت تہاݙے اتے لیندی پئی ہے، تاں بجائے تساں چینل دے اتے کوں قصوروار ٹھہراؤ، تساں اوں الزام دا جواب تساں آ تے ݙے سڳدو۔ اے وی چینل تہاݙے واسطے وی ہے۔ تساں اے ڳالھ کائنی کہ ہک اگر پارٹی کوئی ڳالھ کر ویندی ہے تاں ٻی پارٹی جناب او شور شرابہ ٻی طرح دا مچیندی ہے، انہاں کوں کجھ نہیں آہدی، لیکن او چینل دے اتے جناب کوں قصوروار ٹھہریندی پئی۔ تے چینل کہیں دا پابند نہیں ہوندا۔ ہوندا، چینل کئی پارٹی دا موقف نہیں پیش کریندا۔ ہر بندہ اپݨا آ تے اتھاں موقف پیش کر سڳدے، او چاہے مخالف پارٹی ہووے یا اپوزیشن ہووے یا حکمران پارٹی ہووے، تے اینجھی کئی ڳالھ کائنی۔ تہاݙا چینل اپݨا ہے اور چینل تہاݙی عزت کریندے، احترام کریندے، تہاکوں موقع ݙیندے کہ آؤ تساں اپݨی ڳالھ کرو، چاہے او کاروبار دے حوالے نال کرو، چاہے او اپݨے سماجی حوالے نال کرو، سیاسی حوالے نال کرو، یا کوئی ایسے ایشو تے کرو جتھاں عوام دا وی فائدہ ہووے، نال دے نال پاکستان دا وی فائدہ ہووے۔ تے ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔